قال لي حمروك صورنا الفوتي تاع الجاردان تاع البحر. ما قال لك فرونج تاع فرونج ماريتيم. اوكي لازم يفعل النيسيسار. قلت له سوف أصور لك المناظر التي أستطيع تصويرها. ماذا يا مبرجر؟ Plein de un genre de manège. Alors ce qui m'intéresse c'est le côté allemand à le parler.
هادو قلت لكم لي زوندرو هادو دو لوكس، تجيك لونفي هاديك باش تشوفها، خاطر بول با زعما، مي تسيب ان نيفو دو في جاي شغل فو، تسيب الناس قاع ما عندهاش وقاع يدخل تما يبيطريشا، مام حتى اللغة تاعها يبدلها، بون لي زابي هادوك باينين يلبس زعما يفو بيان صابي، بصح يقولي هضر. Le pire, c'est que maître, tu m'as pas le droit, que ce soit l'anglais ou la France. Si, ben alors, tu sais, on peut descendre, attention, attention les souris. C'est grave, allez, bah. After le 31, en Espagne en 82, les Américains, les Polonais, les Allemands. Ils jouent le Barcelone, la Côte, ouais. Ils font des trucs comme ça. لقيت دي جون تنجم تقول إطارات في بلادهم مام سي دي جون تري زيزي سي با نورمال يبات في لابونسيون يرود برا يتأقلم مع لا ناتور ماشي زعما هنا يقولك مشحاح ولا نو سي با سا خاطر يقرب لسكي ناتورال عندها باغ إكزومبل مش عارف هادي إن كانت بيسيتاس مليون ولا يعيش بيها على حسابها بروفيت ماشي هنا عندهم 100,000 يدخل بها البلاصة تاع 100,000 هكا ومن بعد يخرج طايب يخرج يدير ستوب سي فو سي فو سي تري فو مام قاع انا نشوف هنا الوغ بدي دخلت اون فوا بار ازار صافي لونتون جي با ça laisse à désirer mais c'est qui m'a laissé me le hal ça laisse vraiment à désirer ça laisse à désirer mon fils oui tu sais voilà dit que t'as on va me deux tunnels ah non prochainement qu'on صرا جوني من كان هنا تي خيرة هاي السلام عليكم بزاف عليكم هذا سي موا That's me man.